السلام عليكم ورحمة الله، مرحبا بكم في فيديو جديد عندي في القناة وصفات وتدابير أم أمير. إذا جيتوا لمدينة مستغانم ولا تسكنوا فيها غادي تلقاو هذا المكان اللي اسمه Parc aux Pirates. هذا المكان اللي يخلي ولادكم يخرجوا الطاقة السلبية تاعهم، يلعبوا بكل أريحية. هذا المكان فيه كافيتيريا، فيه بيتزيريا. بالنسبة للأسعار، الأسعار شوية مرتفعة، بصح تقدروا تجيبوا الأكل من برا، ماشي ممنوع تدخلوه معاكم. في هذه الفترة اللي رحت فيها لهذا المكان ما كانش كاين les climatiseurs، لأنه كنا في فصل الربيع. من رجعت مؤخرا لقيتهم ركبوا les climatiseurs. الحاجة الإيجابية الثانية أنه كاين مصلى، كاين بيت للوضوء، المكان نظيف ما شاء الله. كاين même عمال مراقبين يراقبوا الأطفال داخل الألعاب. وعندي واحد الاقتراح صغير، كون يديروا كاميرات داخل الألعاب باش الأولياء يقدروا يشوفوا ولادهم من خلال شاشات، يديروهم في القاعات وين ما يريحوا الأولياء بلا ما يتقلقوا عليهم. وفيما يخص الأسعار، 700 دينار للساعة ونصف للطفل الواحد. C'est pour ça كون داروا des offres فيهم تخفيضات بالنسبة للناس اللي عندهم أكثر من طفل واحد. ونتمنى أنه عجبكم هذا الفيديو. خبروني في التعليقات وين تبغوا تدوا ولادكم نتوما، وتابعوا بقية الفيديو باش تشوفوا أني درت لكم وصفة مع الأخير. وما تنسوش باش تدعمونا ب j'aime واشتراك باش نستمروا في القناة وتشوفوا كل جديد.